جی واجہ، اے تو گپا ات، جوان تو صحیح گوشت کہ یکی کہ مئے سیاسی پارٹی آنی وت موت ناتفاقی، دومی شکل آتیں کہ وفاق پرستاں اور پدا گوں بلوچ جدا ہیں۔ بلے درمیان یک چیزے ہمے آئے گا کہ بلوچ قومی سوال ءِ بابت ءَ بلوچ سیاسی پارٹی آنی رول چی آں؟ شما وتی بلوچ مہلوک ءَ چون سیاسی تربیت دئے؟ ایز ان وتی نیشنل پارٹی ءِ پلیٹ فارم ءِ سرا شما عام مخلوق ءَ ترا وتی پروگرام ءَ سر کنگ، پیشا سرکل بوتا، گیدرنگ بوتا، وانینگ بوتا، نوں سیاست من گندگاں کہ صرف ہما روڈ اور نوکری و ادا تک محدود ہیں۔ گڑا یک شریں تمردیں، توانائیں، صحت مندیں چاگردے جوڑ کنگ ءِ ہاترا یا قومی جوڑ کنگ ءِ ہاترا شما وتی سیاسی سماجی تربیت ءَ چون کنگ ءَ؟ مئے گپ چہ اسپیشلی تو نیشنل پارٹی ءِ گپ جا، مئے گا باقاعدہ طور ءَ ما ہمے کوشش کرتا کہ ما سجہیں مخلوق ءَ را باور بکنائیناں کہ یک سیاسی جمہوری پارٹی ہے اور ادا کس شخصیتانی قبضہ نیست ہے۔ تو نیشنل پارٹی ءِ مرچی بلکیں تو اے رپورٹ پلڈیٹ ءَ اشکتا، پلڈیٹ ءَ وتی رپورٹ داتا ڈیموکریٹک پارٹیانی سرا، آ ہمے گپ ءَ گوشگا ایں کہ مذہبی جماعت، جماعت اسلامی ءَ چہ بعد دومی نمبر نیشنل پارٹی ایں پاکستان ءِ تہا کہ آئی جمہوری پراسس ءَ وتی ءَ کمپلیٹلی فالو کنگ ءَ اور کمپلیٹلی وتی ڈیموکریٹک وتی پراسس ءَ چہ گوزگ ءَ ایں۔ مئے ریگولرلی ہر 3 سال ءَ بعد مئے کونسل سیشن با، اودا باقاعدہ ووٹنگ بی، باقاعدہ اکثریت رائے احترام کنگ بی۔ دومی گپ ایش ایں کہ واقعی یک گپے اے ہمے کہ تو نشاندہی کو کہ سرکل لگتگ۔ بچہ اے چیز درمیان ءَ ہمے کہ یک جذباتی چو جنگ و جدلی بوتا بلوچستان ءِ تہا، اے چیز کمو بیک ءَ شتگ۔ سرکل ءِ گرگ، باقاعدہ یونٹ لیول ءَ، علاقائی لیول ءَ یا ہر ویکینڈ ءَ یک سنگتے تعلیم یافتہ ایں سیاسی سنگتے آتا یا لیکچر داتا، بلے ما کوشش کرتا انگت ءَ وتی وس و واکاں کہ ما صرف مراعات ءِ نام مبی، روڈ و سڑک و دگہ ہرچی کہ بنیادی ہر انسان ءِ حقاں علاقے ءِ تہا بباں، بلے سیاسی نظریاتی فکری سوچ ءِ یل دیگ ءِ خاطرا مطلب مئے واسطہ یک بلاہیں نقصانے۔ تو ما باقاعدہ وتی یونٹ ءَ چہ بگر، مئے یونٹ فعال آں، یونٹانی لیول ءَ مختلف ادواراں، مطلب ماہ ءِ سرا، 2 ماہ ءِ سرا ما وتی یک سرکولرے جاری کناں، وتی علاقے ءِ تہا وزٹ کناں۔ اور باقاعدہ ڈویژنل لیول باں، ڈسٹرکٹ لیول باں، پدا پروونشل لیول بی، ورکر کانفرنس آنی تھرو ءَ یا مئے ہرچی شہدا ہستاں، یا مئے مرچی مطلب نوری نصیر خان ءِ یاد ءَ ہما روچ ہمائی ءَ داراں، مطلب یوسف عزیز مگسی ءِ روچ ءِ دارگ ءَ، یا مئے دگہ لکھاری، شاعر، ادیب ہستاں، آئینی اے کتابانی رونمائی بی، آ اودا سیاسی گلان ما لوٹاں، اودا بحث بی، مباحثہ بی، اے چیز ءَ۔ بہرحال یک گپے ہستیں کہ ادا اے درمیان ءَ کہ ہمے کہ بدامنی بوتا، ریاست ءِ نیمگا اور دومی نیمگا ادا سیاسی ورکر انکمفرٹیبل بوتا۔ ایزیلی کسا سیاسی حوالے ءَ، سیاسی میدان ءَ کار کت نہ کرتا۔ ما ہمے سمجھگا اوں کہ ادا اے درمیان ءَ اے بلائیں اے گیپ کہ پورا بوتا، یک بلائیں گیپ ہی بوتا۔ اے گیپ ءِ پورا کنگ ءِ خاطرا مارا مزنیں جاگہ ءَ کمپرومائز کنگ پڑی، گوں ہما سنگتاں کہ اختلافے داری، گوں آئی نندگ لوٹی، آئی اختلاف رائے احترام کنگ لوٹی، آئی گپانی احترام کنگ لوٹی، آرا باقاعدہ طور ءَ کنونس کنگ لوٹی، پرچہ کہ مئے یقین ہمیش ایں بحیثیت یک سیاسی اسٹوڈنٹ ما گوشی ما دلیل اور منطق ءِ بالکل ہما دائی آں اور ہما مطمئن آں کہ کسے پالیٹکس ءَ پرامن طور ءَ، پرچہ کہ مئے نواب، سوری، میر غوث بخش بیزنجو ءِ کہ فلسفہ ایں کہ ما عدم تشدد ءِ پیروکار آں۔ اور مئے پارٹی ءِ باقاعدہ پالیسی ایش ایں کہ ما عدم تشدد ءِ پیروکار آں، ما پرامن سیاسی جمہوری جدوجہد ءَ را وتی دیما بہ براں، وتی قوم ءَ را یک نمائندگی ءَ بدیاں۔ ایشی ءِ تہ ضرورت ہمیش ایں کہ مئے تہ چکیا قابلیت بی، مئے تہ چکیا برداشت بی، اور مئے پبلک چہ پرسنل ذاتی چہ انون مسئلہ ایش ایں کہ انو ہر کجا مردم ءِ کرا کہ رہے آئی ءِ اول کوئسچن ذاتی ایں۔ آ وتی انڈیویجول پرابلم ءَ ترا گوشی۔ آ قطعی طورا آ ترا نہ گوشی کہ قومی اجتماعی مفاد یا قومی سوال، بلوچ قومی شناخت ءِ سوال، بلوچ ساحل و وسائل ءِ سوال۔ ادا یک من سمجھگا ہوں کہ یکی و سیاسی کارکنانی پرشت و پروش کنگ ءِ خاطرا ادا بازیں یلغارے بوتا۔ تو آ چیزاں وت سرپد ئے، تئی سامعین بھی چارگایاں، آ اے چیزا بھی سرپدی آئینا ہستیں کہ ادا آرٹیفیشل طریقے آ کاسمیٹک سرجری ءِ ذریعہ یک فیس یا ریبر دیما ایر کاں، آئی ءِ اصل شکل ءَ ہر کس زان کئے، بلے ہما مردمانا بیار اڈاپٹ کاں، آ صرف اے وجہ کہ چہ قوم پرستانا یا قومی اجتماعی سوال ءِ سرا یا قومی شناخت ءِ سرا کہ یک سیاسی کارکنے کجام فورم ءَ، چاہے آ پارلیمنٹ بہ بی، چاہے آ اسمبلی بہ باں، مئے چہ مزنیں تعدادے نہ بوتا، بلے ما چار و پنچ ءِ تعداد بوتا، ہفت و ہشت ءِ تعداد بوتا، چیچے چہ زیادہ نہ بوتا، بلے پدا بھی ہمے تعداد ءَ وتی یک آوازے، وتی یک گپے تاں کجام فورم بوتا، اودا برتا رسینتا کہ جی اے منی مسئلہ ایں۔ بلے مرچی ما ہمے گپا گندگا ایں کہ مخلوق چو زیادہ اجتماعی گپاں چہ، اجتماعی سوچا چہ باز دور شتا۔ مخلوق کہ ہرچی انڈیویجول ایں اور ذاتی گپ جنگا ایں۔ تو ما ہمے سرپد بیں کہ انڈیویجول لالچ اور لالچ پرستی ءِ کہ یک دورے آتا، اے دور ءِ پروشگ ءِ خاطرا مئے سجہیں سیاسی تعلیم یافتہ، مئے مزنیں سینئریں ہرچی ریٹائرڈ بیوروکریٹ آں، اے درساں وتی خاموشی پروشگ لوٹی، اے درساں یک کردارے ادا کنگ لوٹی، گڑا ما دیما برواں، بلوچ ءِ شناخت ءِ، بلوچ ءِ نام گروک ءِ، بلوچ ءِ گپ جنوک ءِ بہ بیت۔ جی واجہ، شما گپ ات کہ اجتماعی سوچ ءِ بارہ کہ مکہ قومی مسئلہ ایں، بلوچ ءِ جیڑہ آں۔ قومی جیڑہانی تہا انو تو یکے گندگ ءَ کہ مستریں تی سی پیک ایں، بزاں میگا پروجیکٹ ایں۔ میگا پروجیکٹ ءِ ہمے جیوگرافک چینج کہ بدلی آرگ ءَ ایں، ایشی ہمے جیوگرافک بدلی ءِ دارگ ءِ ہاترا ہمے قوم دوست پارٹی کہ ہستاں، مطلب نیشنل پارٹی ایں یا کہ بی این پی ایں یا کہ وغیرہ چیز کہ ہستاں، ایشانی تہا ایشانی چوشیں کرد ما نہ دیستہ بغیر چہ اخباری بیان ءَ چہ بغیر یا کہ دگہ آرٹیکل لکھگ ءَ چہ بغیر۔ آیا اسمبلی ءِ تہ چوشیں قانون سازی یا گپے فورم ءِ تہ کنگ بوتہ، اے اسپیشلی ہمے گوادر میگا پروجیکٹ سی پیک ءِ بابت ءَ؟ ایشی ءِ سرا بچا، یک گپے ایش انت کہ مارا بالکل اے گپ کلیئر گوشگ لوٹی۔ ادا منافقت ءِ بھی ضرورت نہ۔ اگاں کسے گوشی منی سیاسی ساکھ ءِ مسئلہ ایں، ما منافقت یا منافقانہ گپے جنی۔ ادا سیدھا ایں گپ ایش انت، جب تک ما درا یک جاگہ نہ بوتگاں، ما یکی دومی ءَ را قبول نہ کرتا، چاہے سی پیک بہ بی یا گیم چینجرے یا ایدگہ ریسورسز بہ باں۔ انچو گوستگیں 72 سال ءَ ادے ریسورسز ادے مخلوق ءِ واسطہ یوٹیلائز کنگ نہ بوتگاں۔ مرچی بے روزگاری، گژن اور شد ءَ مارا ہمینکہ جتا کہ ما وتی اجتماعی سوچ ءَ را بے خیال کرتا یا اجتماعیت ءِ نیمگا ما روگا پہ تیار نیاں، آ غربت ایں آئی مستریں وجہ۔ آئی مستریں وجہ پسماندگی ایں۔ تو اے گپ ءِ منوگر ئے؟ تو اے گپ ءِ منوگر ئے کہ دراہیں پارٹی، تو اے گپ ءِ منوگر ئے کہ دراہیں پارٹی وتی منشور ءَ یک لس مہلوک ءَ تک، عام بلوچ ءَ تک سر کنگ ءَ ناکام اَنت؟ بالکل، ما اے گپ ءَ، پرچہ کہ ما یکی دومی ءَ را قبول کہ نہ کناں، ما تو ناکام آں نا۔ ما یکی دومی ءَ را قبول بکناں، آئی وجود ءَ بہ مناں کہ ضرور ما اگہ بلوچ ءِ نام ءَ گریں، کسے نہ کسے جاگہ ءَ یک انسانی مردمی وت ذاتی کمزوری باں انسان ءِ تہا۔ بلے بازیں جاگہاں بازیں لیڈرشپاں خاصیت استاں، خوبی استاں، ما ہما خوبی اور خاصیتاں بھی بچاراں گو نا۔ ما ہر ٹائم کتاب ءِ یک رخے یا یک تاکے چاراں، باقی دومی رخاں نہ چاراں، گڑا ما وتی جندے، وتی پرسنل، وتی ذات ءِ حد تک محدود اے سیاست ءَ نہ، نہ اے قوم ءَ را دیما با۔ من سمجھی کہ بلوچستان ءِ تہا تمام سیاسی جماعت، چاہے مرچی کئی شکل ءَ کئی سربراہی آیاں، آیاں یک جاگہ بوگ لوٹی۔ اے مرچی بلوچ ءِ ضرورت ایں، بلوچ ءِ وسائل ءِ حفاظت ءِ خاطرا، بلوچ ءِ وسائل، بلوچ ءِ حق ءَ استعمال کنگ ءِ خاطرا، بلوچ ءِ پسماندگی را دور کنگ ءِ خاطرا، بلوچ ءَ را یک تعلیم یافتہ قومے ءِ شکل ءَ دیما برگ ءِ خاطرا، ہمے کہ یک جذباتی فنے، ما لکیر کشتگاں، ہر کس ءَ را تقسیم کرتا، سرٹیفکیٹ ایشو کرتا کہ تو پلانی ئے، تو پلانی ئے، تو پلانی ئے۔ اے گپاں چہ بلوچ کاز ءَ را، بلوچ ءَ را، بلوچ ءِ وسائل ءَ را انتہائی نقصان رستا۔ جی واجہ، یکے ایش کہ شما ہمے گپاں کنگ ءَ ات کہ پارلیمنٹ ءِ تہا شما فورمانی تہا ہمے گپاں برے دیما کنیں، مطلب پارلیمنٹ ءِ کار ہما ڈیموکریسی ءِ کہ ایشی تعریف اور مختصر نشن کہ تو قانون سازی کنے، اودا اسمبلی ءِ تہا یک قانون پیش کنے، قانون سازی کنے۔ بلے من گندگا کہ شما یک، مطلب یک دو مثال دیاں، یک ایش کہ 2014 شما یک قانون پاس کو، ڈاکٹر مالک وھدے کہ مزن وزیر ءَ بلوچستان ءَ، گڑا یک قانون شما پاس کو کہ ماتی زبان وانینگ بہ باں۔ دگہ یک قانونے پاس بوت کہ شما مطلب گوادر ءِ تہا ٹرالر، ڈنی ٹرالر کہ استاں، آ اے نزیک ءَ نیاینت ایں۔ ایشی ءَ چہ علاوہ مستریں ہاٹ ایشو ایش انت کہ اولی مردم تو بوتگے کہ تو اسمبلی ءِ تہا، بلوچستان ءِ اسمبلی ءِ تہا، ما وتی ویڈیو چارتہ دیستگ کہ آ زمانہ اے وڑیں گپ نیست ات، تو بلوچستان یونیورسٹی ءِ آؤکیں مسئلہاں سرپد بوتے اور اسمبلی ءِ تہا اولی مردم تو ات کہ تو دھرنا دات، تو احتجاج کو وائس چانسلر ءِ خلاف ءَ کہ اے وڑیں چیزے آیگ ءَ، ایشی پیشنگوئی تو کرتگ ءَ۔ بلے نہ تئی ما 2014 ماتی زبانانی قانون امپلیمنٹ بو، نہ ٹرالرانی امپلیمنٹ بوتا اور نہ تئی آ احتجاج کہ تو اسمبلی تکو آئی رنگ آرت۔ ایشانی گڑا وجہ چی؟ گڑا نیکسٹ مردم چے قاعدہ فائدہ چی ہیں؟ اصل گپ ہمیش انت کہ ما ہمے گپ ءَ گو کہ متفق کہ تو بے تئی زیادہ تعداد بی اسمبلی ءِ تہا۔ جی۔ تو یک بہترین پوزیشن یا بے، تئی گپ ءَ را بہترین اہمیت بی، تو ہر قانون کہ پاس کنگ لوٹے گڑا تو پاس کرتے کنے۔ اے وڑا کہ گندے مرچی بی این پی ءِ ہشت نو سنگتاں اسمبلی ءِ تہا یاں، زی ما ہفت و ہشت بوتگاں یا 11 تک، مرچی اے پارٹیاں ما اے جب تک ما کہ یک جاگہ مہ باں، گڑا مئے تعداد اے کہ بی، مئے آ گپا را اے چیز ءِ اہمیت نہ بی۔ دومی گپ ایش انت کہ بلوچستان ءِ تہا اے کہ مادری زبانانی کہ ہرچی قانون پاس کنگ بوئی، اے منی خیال ءَ گوستگیں ترا وت معلوم ہے، آ وقتا ما شما کسان بوتگاں، نواب بگٹی صاحب ہما ٹائم ءَ یک کوشش کرتگ ات کہ بہ بی، بلے ہما ایش انت کہ اکثریت نہ بوگ ءِ وجہ ءَ ہما چیز فیلئر ءَ شو۔ پدا اے قانون کہ پاس بو، اے امپلیمنٹیشن ءِ خاطرا ظاہر ہے اے تسلسل جاری دارگ لوٹی۔ مئے نااتفاقی ءِ وجہ ءَ ہما قوت کہ استاں، آ مرچی ما ہمے گپا گوشگاں، اے گپا تئی فورم، تئی ادارے ءِ تھرو ءَ بھی گوشیں اور فورم ءَ بھی گوشینے، بحیثیت بلوچ یک سیاسی ورکرے، یک خدمتگارے کہ جب تک بلوچستان ءِ عوام ءِ رائے ءِ سرا قدغن ایں اور پابندی ایں، بلوچستان ءِ تہا یک چیزے امپلیمنٹیشن ءَ نہ رو۔ پرچہ کہ تو ہر چیزا کہ اسٹریم لائن کنے دیما برے، آ چیزا را پدا تسلسل ءَ پروشاں، پدا ہما روایتی مردم آرگ باں کہ آ مرچی مخلوق ءَ را لالچ دیاں، عوام ءَ را لالچ پرست جوڑ کرتا، آ را آئی ذاتی انا ءِ تک محدود کرتا، آ را اے چیزے ہچ پریشانی نہیں کہ ادا مادری زبان وانینگ باں یا نہ باں، ادا ٹرالرنگ بی یا نہ بی، پرچہ ٹرالرنگ کہ بند بی، آئی ءِ دکانداری بند بی۔ تو مرچی ٹرالرنگ ءِ سرپرست کیرا کرتا منسٹر، تو ہم زانے، دنیا ہم زانتے۔ دومی گپ ایشیں کہ بلوچستان ءِ تہا مرچی ہم یک گورنمنٹ ءِ، گوستگیں گورنمنٹ ءَ ہم تو کمپیئر کن، ما مزنیں ہما گپ نہ جنیں کہ ما زہم ءَ جتا۔ البتہ ما آتکگاں ہما معاملات، ہما اداریانا دیما برو، مطلب، مئے گورنمنٹ بوتا، ہشت نو یونیورسٹی پچ کنگ بوتا، ساری یک یونیورسٹی بوتا۔ ما ہیلتھ منسٹری مارا گون بوتا، سے میڈیکل کالج بشمول health medical university, Balochistan medical university and health sciences, آئی ءِ وجود ایر کنگ بوتا، آئی ءِ کلاسز شروع ما کنائینتگاں، آئی ءِ سجے اسٹاف بھرتی بوتا۔ تو مرچی مثال ءَ ایشی ءَ بزو، انچو گورنمنٹ چینج بوتا، اے ٹوٹل چیز بند کنگ بوتگاں۔ مرچی اسکاں تو اے گپا بلکہ سرپد ئے کہ مرچی بی ایم سی ءِ ہما ڈاکٹرز، ہما اسٹاف، ہما ملازم یا اودے آؤکیں مستقبل ءِ وانوکیں مئے نوجوان، مئے زاگ، آ مرچی بھی احتجاجی کیمپ ءَ نندوکاں۔ تو ما اے سمجھاں کہ ادا مئے نا اتفاقی ءِ وجہ ءَ ہما نادیدہ قوت اور ہما مخلوق ءَ را مرچی فائدہ اور چانس ملتا کہ آ اے چیزاں برگ نہ لوٹی۔ پرچہ کہ اے چیز کہ دیما بریاں، ایجوکیشنل انسٹیٹیوٹ بہ بناں، ایجوکیشن عام بہ بی، شاید منی وڑے ناقصیں کارکردگی والا مخلوق اسمبلی اور پارلیمنٹ نہ رو، بلکہ بہتریں اندازے آوے مئے نوجوان زاگ، مئے براس آ رہنتیں، آ پارلیمنٹ یا کجام ادارہ باں، کجام فورم باں، انٹرنیشنل فورم بہ باں، نیشنل فورم بہ باں، آ وتی نمائندگی ءَ وتی قوم ءِ بالکل وتی گپ ءَ جت کنن شتر۔ تو ما ہمے گپ ءَ سمجھی کہ مئے جب تک تعداد اسمبلی ءِ ہفت و ہشت کہ بی، ما اے چیزانا دیما چو برت نہ کناں۔ ہاں، ما کہ یک جاگہ بہ باں، سجیں سیاسی پارٹی، سیاسی گل یکی دومی ءَ را احترام بہ دیاں، الیکشن کہ بنتے ما چونی یہ درا اے پراسس ءَ انوالو ہاں گون انگو۔ گڑا آ پراسس ءِ تہا ما یک پلیٹ فارمے ءَ چہ بریاں، یک اتحاد اور الائنس ءِ شکل ءَ بریاں، آ اودا مئے تعداد کہ اے چیز بیتیں بہتریں اندازے ءَ، گڑا ہما قانون سازی باں، آئینی سرا امپلیمنٹ کنگ بی، آئینی سرا مخلوق ءَ را ریلیف رسی، بہتریں وشحالیں زندے آتکاں۔ جی، جی واجہ، تو گپ ءَ تو جوان ات، چونکہ تئی مئے ٹاپک و سرحال ات پارلیمنٹ، بزاں قوم دوست پارٹیانی گوں بلوچ چاگرد ءَ۔ چاگرد ءِ تہا یک چیزے کہ درستاں چہ بنیادی چیزیں ضروری تریں، آ یک ایشی کہ ہیلتھ ایں، صحت ایں، انسان جان دراہی ایں، جان سلامتی ایں۔ تو وت ہیلتھ ءِ منسٹر بوتگ ئے گوستگیں وہد ءَ، گوستگیں سرکار ءِ تہا۔ بلے منی کرا یک جستے ایش کہ میٹرنل مورٹیلٹی ریٹ بلوچستان ءِ تہا چہ پاکستان ءَ پرچا زیادہ ایں؟ تو وتی وہد ءَ چے چے کرتہ اے بابت ءَ؟ یک ایش کہ گونڈوانی مرگ اچھا، ایش شمس بھائی، میٹرنل مورٹیلٹی ریٹ ایش ایں کہ ایم ایم آر اور I am R. اے ڈبلیو ایچ او یک رپورٹے 2011 ء سروے بوتا، واقعی اے ادا مطلب پاکستان ء ایز اے کمپیئر بلوچستان ء تا انتہائی زیادہ ہے۔ جی۔ آئی ء سر مستریں وجہ اے بوتا بنیادی بچہ ادا مخلوق کے تنقید ء شروع کاں، بنیادی کاز ء سرپد نہ بی، انچو تنقید کاں۔ تو شریں سوالے کو۔ آئی ء ایشیں کہ تئی کرا اسپیشلسٹ کیڈر کہ اسپیشلی تئی ڈی ایچ کیو لیول ہاسپٹلاں گائناکالوجسٹ بہ بی، اے ٹائم ء مئے گورنمنٹ آتا صرف چار ڈسٹرکٹ ہیڈ کوارٹراں گائناکالوجسٹ بوتا، باقی 33 ضلع تہا دگہ یک ضلع ہیڈ کوارٹر یا گائناکالوجسٹ نہ بوتا۔ جی۔ آئی ء مستریں سبب ایشیں کہ بلوچستان ء انسٹیٹیوٹ نہ بوگ ء وجہ یک ایشیں کہ یک میڈیکل کالج آئی ء کجام بیچ کہ فارغ بی، آ بیچ ء تا اگہ چیزے مردم روتیں، آ رو اسپیشلائزیشن کاں، بیسک سائنسز ء ہرچی ڈگری ء ڈپلوما ء گیتیں یا ایز اے اسپیشلسٹ کیڈر کیتیں، اکثریت و اے حالاتانی وجہ ء مردم درا ڈنا شتگاں وتی ملازمت کنگ ء۔ وجہ مستریں سبب ہمیشیں کہ ترا فزیشن نیستیں، ترا چائلڈ اسپیشلسٹ نیستیں، گائناکالوجسٹ نیستیں، آیا اے مخلوق ء را علاج ہمے کناں۔ بلے ما کہ آرچاں، ما کہ آہتگاں، ترا ایمانداری ء گپے گوشیں، بلوچستان ء ہاسپٹلانی تہا فارسپس نہ بوتا، کینچی تک اویلیبل نہ بوتا، مستریں مشینری وتی جاگہ۔ من ترا جسٹ مختصر گوشیں، تئی ادارے ما زیادہ تو من چکیا کوریج دے، آنگو خیر شمئے مسئلہ ہیں، بلے مختصر فنگر ٹپاں گوشیں کہ مئے انچو اولی سرا آئیگا گوں ادا ما کوشش کرتا کہ میڈیسن اویلیبلٹی، ہرچی کہ آپریشن تھیٹر آ پدا ایکٹیویٹ بہ باں۔ سر، 35 آپریشن تھیٹرز صرف سول اسپتال تا بند بوتا، تئی ٹرشری کیئر ہاسپٹل ہے، مطلب شش ٹرشری کیئر ہاسپٹل ہم بلوچستان ہے، باقی تئی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر آں، چاہی آباد تئی بیسک ہیلتھ یونٹ آں، اور آر ایف سی ہستاں، بازیں ڈسٹرکٹ آں دو آں، بازیں آں سے آں، انکہ آئینی تعداد نہیں۔ ما کوشش کرتا ایشانی مشینری بی ایم سی چا کہ جوڑ بوتا، بی ایم سی ء دوبارہ کارڈیو یونٹ آرا، کیتھ لیب آرا، آئی ٹوٹل ما دوبارہ جوڑ کنائینتا، نوکیں انجیوگرافی، انجیوپلاسٹی مشین انسٹال کرتا، سول اسپتال ہمے وڑا انجیوگرافی، انجیوپلاسٹی مشین انسٹال کرتا۔ دومی گپ ایشیں سیاسی تعصب ء شکار سریاب ء شیخ زاید ہاسپٹل کہ یک ایسٹسے بوتا صرف چا آفٹر 18 امنڈمنٹ ء کہ آ وفاقی حکومت ء نیمگ ء چہ رستہ، التار ء یکیں شیخ زاید ہاسپٹل بوتا، آ گوستگیں 13 سال ء تک فعال نہ بوتا۔ آرا ما کوشش کرتا کہ 2-3 سال ء تا ما گتا ایشرا دوبارہ فعال کنائینتا، یو اے ای ء مدد ء آئی ء ٹوٹل شعبہ جاتانا ٹوٹل فعال کرتا، ٹیچنگ ہاسپٹل کرتا، پدا پوسٹ گریجویشن ہاسپٹل کہ بند بوتا، آ گوستگیں 15 سال ء بند بوتا، ایشرا ما ری ایکٹیو کنائینتا۔ شاہی ء چہ بعد سے میڈیکل کالجانی بنیاد ایر کرتا، سے میڈیکل کالجانا آرتا، آئی ء ٹیچنگ اسٹاف ء تک ء۔ ادا ایون اے وڑ بوتا کہ روٹین امیونائزیشن دنیا ء ورلڈ لیول ء تئی ہرچی کہ ادا ایم ایم آر اور I am are Bogue ء انت۔ آئی ء مستریں سبب یکی ایشیں کہ روٹین امیونائزیشن گوستگیں 35 سال ء 16% بوتا۔ دنیا ء ہرچی کہ ڈونرز آں، ہرچی کہ چیریٹی فنڈ ء، آ کیت ء ادا ڈونرز کائنت ء، مطلب you N agencies ء تھرو آ یونیسف ء شکلاں، ڈبلیو ایچ او ء شکلاں، گاوی مشن کہ آ دنیا ء تا روٹین امیونائزیشن، پولیو ء خلاف ء، اور ملیریا ء خلاف ء، سجہیں مہلک بیماریانی خلاف ء کارا ایں۔ آئینی ڈیمانڈ ایش انت کہ جی ہر صوبہ 90% ایشی را بیاری۔ ما ٹوٹل صوبہ ء ڈسٹرکٹ ہیلتھ آفیسراں چہ بغیر، سپروائزراں بغیر، ویکسینیٹراں چہ بغیر، ما ٹوٹل ایشانا ٹرانسپورٹ ء فیسلیٹیشن داتا، پرچا کہ تو بلوچستان ء رقبہ ء بچارے، ایز اے کمپیئر گوں پنجاب ء، پنجاب ء یک ویکسینیٹرے صرف 60 کلومیٹر کوریج کاں، آ پاپولیشن ء تہا ایں۔ مئے یک ویکسینیٹرے 960 کلومیٹر کوریج کاں، پرچا کہ آ ہمینکیا اسکیٹرڈ پاپولیشن ء، آ رو ٹریولنگ کاں، آ شپا اودا نائٹ اسٹے کاں، نوں آ اودا کوریج کاں، آرا سواری لوٹی، آرا سیکورٹی لوٹی، آرا اے چیز لوٹی۔ شاہی ء چہ باز واحدیں صوبہ بوتا کہ اے ویکسینیشن کہ باں تئی ویکسینز آناں ایر کنگ ء واسطہ کولڈ چین نہ بوتا۔ صرف دو ڈی فریزر ء تا آتا ڈمپ کرتگاں، آ ڈی فریزر ہفتگی ماہ یا چہ زیادہ آئی ء پروٹوکول ء داشت نہ کن۔ ماڈل کولڈ چین سر مرچی جوڑ کرتا، یہ سچ روم یکے جنیوا آئیں، یکے اسلام آباد آئیں۔ آ کولڈ چین ء تا تو تی سال ء کوٹے ء تیوگا ایر کرت کنے۔ ریجنل بلڈ بینک جوڑ کرتا، با یک وقت 50,000 بلڈ بینک تو ایر کرت کنے۔ اے دوران ہرچی واقعہ بوتگاں، یک ڈیتھ نہ بوتا، انکیا کہ ٹیبل ڈیتھ ساری بوتگاں، بلڈ ءِ وجہ ءَ مخلوق ءَ را میسج کرتا، تو وت ہمے یونیورسٹی ءَ بوتگے، سوشل سیکٹر ءَ ماشاءاللہ تئی وتی یک ایکٹیو رولے بوتا، ہر کجام واقعہ بوتا، سنگت شتا لین ءَ اوشتاتگاں بلڈ ءِ دیگا۔ بلے چاکہ ریجنل بلڈ بینک جوڑیں، مرچی کسر ءَ بلڈ ءِ ہرچ واقعہ بی، حادثہ بی، بم بلاسٹ بی، روڈ ایکسیڈنٹ بی، کسر ءَ بلڈ ءِ ایشو نہیں۔ تو مئے گوشگ ءِ مقصد ایش انت کہ اے ڈیوریشن ءَ بلوچستان ءِ تہا ہیلتھ سیکٹر ءَ ہرچی کہ تبدیلی ءَ ما آرت کرتا، 7262 لیڈی ہیلتھ ورکر ءَ را نوکیں پوسٹ کریئیٹ کرتا داتا، 1991 ءَ بھرتی بوتگاں بے نظیری دور ءَ۔ اے ہمائیں 1500 الاؤنس ءَ بوتگاں، اے درسان ءَ مستقل کرتا۔ 3500 ءَ چہ بر مدر اینڈ چائلڈ پروگرام کہ آ ایم ایم آر ءِ اور I am are ءِ کنٹرول کنوکیں ادارہ ءِ مستریں پروجیکٹ ایں، آ ملازم کنفرم کرتگاں، 1200 کمیونٹی مڈ وائفس ءَ را ٹرینڈ کرتا، پانوان، پیشکان، تئی قمردین، ژوب ءَ چہ بگر تئی نصیر آباد، صحبت پور ءِ وڑیں پسماندہ ایں ڈسٹرکٹ، موسیٰ خیل ءِ وڑیں، اودا ءِ کمیونٹی مڈ وائفس آناں دیم داتا، فری آف کاسٹ آیاں برتھ سینٹر جوڑ کرتا داتا، آیاں سیف ڈیلیوری کرتگاں، بجائے چہ لوکل دائی ءَ۔ اور ایشی ءَ چہ بعد ہرچی کہ غریبیں ڈسٹرکٹ پسماندہ ترین بوتگاں، آیاں ما کیٹیگرائز کرتا اے، بی، سی، ڈی ءِ تہا۔ مرچی ڈی ءِ تہا کجام ڈاکٹر کہ ڈیوٹی کنگا ایں، آرا 1.5 لاکھ روپے فری آف کاسٹ الاؤنس ملی، آئی تنخواہ وتی جاگہ ایں۔ مطلب 3.5 ارب روپے یک پیکیج آرتا ڈاکٹراناں داتا کہ آ ڈاکٹر باقاعدہ طورا علاقیاں ڈیوٹی بھی دیاں۔ پدا بیسک سائنسز ءَ بلوچستان ءِ ہرچی اسٹوڈنٹ کہ پاکستان ءِ ایدگہ اداریاں، مطلب پمز ایں، الشفا ایں، تئی پنجاب ءِ ہرچی ہاسپٹلاں، آغا خان ایں، لیاقت نیشنل ایں، ساؤتھ سٹی ایں، سندھ ءِ ہاسپٹلاں، ادا برو اسپیشلائزیشن بکاں، آرا 50,000 ءَ چہ اباؤ یا 1 لاکھ ءَ تک ایشی الاؤنس ءَ را بڑھائینتا، آرا آرتا، باقاعدہ طورا کہ ترا اے الاؤنس ملی تو برو اسپیشلائزیشن کن۔ منی خیال ءَ آؤکیں 4-5 سال ءِ تہا اے ریزلٹ کیت ایں۔ بلے من ترا پدا گوشیں کہ انونی اے گورنمنٹ ءِ وجود ءَ آئیگا چہ بعد اے سر یک رپورٹ ءَ 2019 اپریل ءِ پاکستان ہیلتھ ڈیموکریٹک سروے رپورٹ ءَ کہ واحدیں دور بوتا بلوچستان ءِ تہا چہ 2016 ءَ بگر تاں کہ 2018 ءَ ایم ایم آر اور I am R چہ پنجاب ءَ کمتر بوتا۔ تو ایشی ءَ چہ ہمے زانگ بی کہ ادا ما یک کوششی، یک بہترین اندازے ءَ ٹیم ورکے ءِ طورا کہ صوبہ ءِ تہا مطلب مرچی state of the art kidney centre جوڑ بوتا۔ ساری ہمے کڈنی سینٹر یک پرچون ءِ دکانے بوتا، جوگزی ءَ را ڈاکٹر ءَ گون بوتا، آئی ءَ گتا یک جنرل اسٹورے جوڑ کرتا۔ مرچی آودا کڈنی ٹرانسپلانٹیشن بوگا ایں، چہ سویٹ ءِ ادیب رضوی ءَ را ما ریکویسٹ کرتا، آئی ءِ مہربانی، آئی وتی ٹیم دیم داتگا، مرچی مئے ٹیم ہمینکیا قابل بوتا، آ بلوچستان تا کڈنی ٹرانسپلانٹ کنگا ایں اور باقاعدہ اودا تقریباً 150 سے زیادہ ڈائلسس مشیناں، پدا آئی ایکٹ ءَ را ما پاس کرتا، اٹانومس کنائینتا، ہمے ہاسپٹل ءَ مرچی انڈر امبریلا پنجگور، سبی، ژوب، لسبیلہ، گوادر، تربت، اے ٹوٹل قلعہ عبداللہ، اے ٹوٹل ہاسپٹلانی dialysis unit under umbrella kidney centre ءَ چلگا ایں اور ٹیکنیکل اسٹاف داتا۔ مستریں گپ سر، ترا ہیومن ریسورس ءِ مسئلہ ایں۔ مرچی سئے میڈیکل کالج فنکشنلائز بوتگاں، ترا ہیومن ریسورس ءِ مسئلہ تئی آؤکیں چند وقتا چہ بعد اے مسئلہ تئی حل بیت ایں۔ جی ما واجہ۔ سمجھگا ایں کہ گوستگیں 72 سال اور اے درمیان ءَ مئے گورنمنٹ، اے کہ ہرچی من ترا فنگر ٹپاں گوشتاں، بازیں چیز منی ذہن ءَ شاید آئیگا نیاں۔ مئے مستریں الیکشن مینیفیسٹو ءِ تہا ہیلتھ اور ایجوکیشن بوتا۔ مرچی اے چیز ءِ سرا ما اے اندازے ءَ برتا امپلیمنٹیشن ءَ، مرچی ہما تسلسل پرشتا۔ مرچی بلوچستان ءِ ہاسپٹل پدا کنڈراتاں، پدا بلوچستان ءِ ہاسپٹلاں غیر حاضر اسٹاف، سیاسی مداخلت، سفارشی نظام، آ ٹوٹل پدا رائج بوگا ایں، پرچہ کہ ہمے گنگدامیں نام نہاد نمائندہ نشتگاں، نہ اے گپ جنگا آیاں، نہ ایشانا مسئلہ نظر آئیگا آیاں، نہ اے پبلک ءِ پریاد ءَ اشکنگا آیاں۔ جی، تو جی، ما جی۔ سمجھگا ہوں کہ ما تئی اداری ءِ دیما اے سجیں گپاں را ایر کو، اے گپاں وقت وت ثابت کن، پدا بچاری کہ چی بیت۔ جی، جی واجہ، تو ہمیشی سر گپا ات، من دگہ چیزے ہستے، منی کرا دگہ یک رپورٹ ایر ایں، تازہ رپورٹ ایں، مطلب ایش نومبر 2019 رپورٹ ایں۔ ایش آئی پی سی رپورٹ ہے، ایش مطلب یک آرٹیکل نہ ہے، یک این جی اوز نہ ہے، یک بلوچ ویب سائٹ نہ ہے، ایش مطلب اشتے یورپی یونین بھی گون گو، اشتے تی پاکستان فیڈریشن بھی گون گو، ہمیں پاکستان فیڈریشن کہ شما زندہ مننے ہمیں فریم ورک تا کار آئے۔ ہمیں آئی پی سی رپورٹ تھا گوشگا ہیں کہ سال 395,000 مردم بلوچستان تھا گونڈو چہ کم خوراکی ء چہ مری۔ پدا ایشانی تھا درستاں چہ مستریں ریشو پنجگور ء کہ تئی ہوم ٹاؤن ہے کہ تو مطلب منسٹر بوتے۔ اے تازہ رپورٹ ہے، اے بابت شما چے گوشے، شما چے کار کرتا؟ ہما گونڈو کہ پیدا خوراک ہے، پیسر میرا اے گپا گوشی کہ پنجگور ہے کہ ہاسپٹل بوتا، اصل گپو ایشیں کہ اے ورلڈ بینک ایک پروجیکٹ ہے، نیوٹریشن ء سرا کارا ہیں، ہر کجا گونڈوانا کہ نیوٹریشن ء کمی ہے یا ہما حاملہ خواتین کہ آرا امیدواری ہستیں، آرا نیوٹریشن ء کمی ہستیں، ایشی سرا ما کار، اے کار ء را دیما برتا، ورلڈ بینک ء پروجیکٹ بوتا، دیما چلگا بوتا، انو منی خیال ء گورنمنٹ ء کرتا بند۔ بلے ایز سچ کہ پنجگور ء رپورٹیں واقعی چہ 2016 ء چہ ساری اے رپورٹ پنجگور ء تا بالکل بوتا کہ پنجگور ء گائنی یونٹ، پنجگور ء ڈی ایچ کیو ہاسپٹل ء اسپیشلسٹ ڈاکٹر نہ بوتا۔ ما کہ اے دوران ء آتگاں پنجگور ء ڈبلیو ایچ او آفیس ء یک رپورٹ ما دیم داتا باقاعدہ، پنجگور واحدیں ڈسٹرکٹ ہیڈکوارٹر ہاسپٹل بوتا کہ یک سال یہ تا کم از کم، I think اگا غلط مہ بی، 1800 ٹو 2000 سیف ڈیلیوری بوتگا۔ اور چا کہ پنجگور ہاسپٹل جوڑ بوتا، ای مستریں ریکارڈ بوتا، ڈبلیو ایچ او اے رپورٹ شتا، پرچا دو گائناکالوجسٹ، جنرل سرجن، فزیشن، چائلڈ اسپیشلسٹ، اے ما پوسٹنگ کرتگاں، ایشانی موجودگی ء سر بازیں گن شاٹ بوتگاں ہم، ہما سرجن ء کور کرتا، اے زچگی ء دوران ء اے چیز کور بوتگاں۔ بلے منی خیال ء مئے کرا کہ ہیلتھ ء رپورٹ ایں، نیوٹریشن ء کہ مستریں قحط سالی ء وجہ کہ مستر پرابلم بوتا، ڈسٹرکٹ چاگی ء را ایں۔ چاگی اور خاران ء سائیڈ ء اور نون دیما تو کائے پنجگور ء۔ بلے البتہ ای کہ اے گونڈوانی 3.5 لاکھ کے رپورٹ ایں، 1 لاکھ گونڈو ء تا، 1000 گونڈو ء تا، سوری، 1 لاکھ ء تا 700 گونڈو بیران بیتیں سالی ء تا۔ تو ای آ ڈبلیو ایچ او ء ساری سروے ایں اور ای نوکیں سروے منی دیما چہ نگوستا، بلے مئے کوشش ای بوتا کہ پنجگور ء ہرچی کہ ہاسپٹل بوتگاں، آ اودا ڈاکٹرانی اویلیبلٹی ما یقینی کنائینتا اور یک بہترین اندازے ء چلتگاں۔ مرچی پدا تسلسل پرشتا۔